بلوچستان اسمبلی حلقہ پی بی 44 ءِ ریٹرننگ افسر ءِ ناقابل ضمانت وارنٹ دستگیری شنگ۔ الیکشن کمیشن ءَ کوئٹہ ءَ چہ بلوچستان اسمبلی حلقہ پی بی 44 ءِ سرا پیپلز پارٹی ءِ امیدوار عبیداللہ گورجیگ ءِ سوبمند بوھگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ الیکشن کمیشن ءَ ریٹرننگ آفیسر فارم 49 شنگ کنگ داشتگ۔ نون لیگ بلوچستان ءِ رہشون جعفر خان مندوخیل ءُ جام کمال خان ءَ گوشتگ کہ گوست ءَ ہچ گل گچینکاری ءَ پد دگ بند نہ کتگ۔ بلوچستان ءِ مہلوک شعور پیش داشتگ، نگیگیں جاوراں ابید مہلوک ووٹ ءِ واستہ در اتکگ۔ درستیں سیاسی گل سرکار جوڑ کنگ ءِ واستہ کوشش کنگ ءَ اَنت۔ مارا درستیں چیزاں چہ ڈن در آہگی ءُ صوبہ ءِ گہتری ءِ واستہ کار کنگی۔ گچینکاری مبینہ دھاندلی ءِ معاملہ ءِ سرا چیف جسٹس سندھ ہائی کورٹ ءَ تیوگیں صوبہ ءِ الیکشن پٹیشنز گوشدارگ ءِ واستہ ٹریبیونل جوڑ کتگ۔ اے درگت ءَ رجسٹرار سندھ ہائی کورٹ ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا کراچی ڈویژن الیکشن پٹیشن ءِ گوشدارگ ءِ واستہ دو بینچ جوڑ کتگ۔ جے یو آئی ءِ سروک فضل الرحمان ءِ گوشگ اِنت کہ پی ٹی I ءِ سرکار ءِ ہلاپ ءَ جنرل باجوہ ءِ گوشگ ءِ سرا تحریک عدم اعتماد آورتگ۔ تحریک عدم اعتماد ءِ وہد ءَ جنرل باجوہ ءُ جنرل فیض حمید ءَ گوں رابطہ بیتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ سرکار جوڑ کنگ ءِ واستہ پی ٹی I زرداری ءِ در ءَ ٹکی ءُ یو ٹرن زوری۔ مولانا فضل الرحمان عالم دین ءُ دانشمند سیاسی رہشونے۔ پی ٹی I ءَ مولانا کم شرپ کتگ ءُ آزا بد کتگ۔ مروچی پی ٹی I ءِ مولانا ءِ منتوار اِنت۔ پی ٹی I ءِ رہشون لطیف کھوسہ ءَ گوشتگ کہ سائفر ءُ توشہ خانہ نیب کیسز ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ ہلاپ ءَ اپیل جم داتگ۔ سزا ءِ ہلاپ ءَ اپیلانی ہمراہی ءَ سزا ءِ معطلی ءِ درخواست ہم جم داتگ اَنت۔ پشاور ءِ دمگ اعجاز آباد ءَ یک لوگی ءِ گیس سلنڈر تراک ءِ سبب ءَ چھت کپتگ۔ چریشی ءِ سبب ءَ سئے مردم بیران بوتگ۔ بانڈمانی چیر ءَ چک ءُ زالبول ءَ ہوار سئے مردمانی لاش کشگ بیتگ۔ چار ٹپیانی جاور نگیگ اَنت، آ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پیٹرول ءِ نہاد ءَ 2 کلدار 73 پیسہ 1 لیٹر ءِ سرا گیشی کنگ بیتگ۔ پیٹرول ءِ نوکیں نہاد 275 کلدار 62 پہ 1 لیٹر ءَ مقرر۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 8 کلدار 30 پیسہ 1 لیٹر ءِ سرا گیشی کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزارت ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ گچینکاریاں دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ ہلاپ ءَ تربت ءَ چار جماعتی اتحاد ءِ جار ءَ پد نیشنل پارٹی ءِ نیمگ ءَ زہرشانی کنگ بیتگ ءُ روانکے ہم کشگ بیتگ۔ روانک ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی رہشوناں ابید سئیں صوبائی اسمبلی ءِ امیدواراں بہر زرتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ نیشنل پارٹی کیچ ءَ مینڈیٹ پلگ بوتگ، مئے مینڈیٹ اگاں مارا دیگ نہ بیت گڑا زہرشانی برجاہ بیت۔ گچینکاری ءَ دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ ہلاپ ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں چار جماعتی اتحاد ءِ جار ءَ پد زہرشانی درشان کنگ بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی کنگ بیتگ ءُ روانکے ہم کشگ بوتگ۔ روانک جتائیں دمگاں پنجنان ءَ مچی ءِ دروشم ءَ بدل بیتگ۔ پنجگور ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ گچینکاریاں دھاندلی ءُ آسرانی بدلی کنگ ءِ ہلاپ ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ سیٹ انچیں مردماں دیگ بیتگ اَنت کہ آ وتی حلقہ ءَ 500 مردم پجار نیارنت، درستاں سیٹ دیگ بیتگ۔ ڈیرہ مراد جمالی ءِ دمگ تمبو ءِ بی ایچ یو ءَ ڈاکٹرانی نیمگ ءَ ردیں انجکشن جنگ ءِ سبب ءَ 13 سالی چکے بیران۔ گوٹھ سرکردہ علی نواز خان ءِ جہمند غلام علی عمرانی ءِ 3 سالی چک کسانیں تپی ءَ گپتگ۔ ڈاکٹراں چک ءَ ردی انجکشن جتگ، آ بیران بیتگ۔ بلوچستان سرکار ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ ءِ تیاری بندات کتگ۔ ہزانگ ءِ سیکرٹری بابر خان ءِ گوشگ اِنت کہ ادارکی سرکار ءِ نیمگ ءَ مالی کنٹرول ءِ سبب ءَ صوبہ ءِ مالی جاور گہتر بیتگ اَنت۔ آیوکیں مالی سال ءَ بجٹ ءِ تاوان جاہ ءَ سرپلس بیت۔ بنجاہی سرکار ءَ او جی ڈی سی ایل ءِ سرا پشکپتگیں 12 ارب کلدار داتگ۔ شہداد کوٹ شہر ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ گٹرانی دپ پچے ءُ لیگارے ءُ گسڑے آپ دگانی سرا تالان اَنت۔ ہمک گورا گند ءُ گسڑیں آکوٹ ءَ ابید ہچی گندگ نہ بیت۔ دومی نیمگ ءَ شہر ءِ صفائی ءِ واستہ کروڑاں کلدار دیگ ءَ ابید شہر ءِ صفائی ءِ واستہ ہچ ہرچ کنگ نہ بیت۔ مہلوک جنجالانی آماچ اَنت۔